صباح الخير عليكم البنات، كي دايرين؟ كي صبحتوا؟ نتمنى ان شاء الله تكونوا بصحه جيده. اليوم غادي نقدم لكم واحد الوصفه ديال واحد الطاجين دجاج بلا ما، طاجين الدجاج بالخضره بلا ما. غادي نحتاجوا الزيت. غتسمحوا لي غادي نبقى نقول المقادير بالفرنسي لان الصديقات ديالي بغاوني نبقى نقول لهم المقادير بالفرنسي ما كيفهموش. دونك غنحتاجوا الزيت، نص كاس ديال الزيت مخلط، زيت البلديه، زيت الروميه. Les ingrédients, donc aujourd'hui on va préparer une tagine poulet avec des petits légumes sans eau. Donc on va avoir besoin d'un demi-verre huile d'olive, huile de table. On va avoir besoin des épices curcuma, kharkoum, une cuillère à café, معلقة ديال القهوة، معلقة صغيرة ديال سكينجبير gingembre, une cuillère à café gingembre, الملحة, du sel, un petit peu de cannelle, معلقة صغيرة ديال التحميرة بابريكا، une cuillère à café بابريكا، معلقة صغيرة مع مرش ديال البزار، une petite cuillère de poivre. Donc après on aura besoin d'une gousse d'ail، واحد دريس ديال الثومه، وغنحتاجو الربيع مخلط، معزنوس، قزبور، ودزت معاهم داك الشبت ديال البسباس حيت غندير البسباس، قطعته وزدته مع الربيع. on aura besoin de la tomate، غنحتاجو لواحد جوج مطيشات مقطعين، 2 oignons coupés comme ça، جوج بصلات مشلضين. on aura besoin de petits pois جلبانه، pommes de terre coupées comme ça en dés، بطاطا، 2 fenouils coupés، جوج بسباسات مقطعين. et bien sûr on aura besoin d'un poulet. Donc on va commencer. On va mettre directement dans le plat l'huile. Après on va mélanger les épices. On va laisser un petit peu à la fin pour mettre sur les légumes. نخلطوا التبزيره ديالنا، نديرو النص دابا في الاول والنص ندردروه من بعد فوق الخضره ديالنا. نزيدو هذاك الدريس ديال الثومه، نراجوت لا غوز داي. on va mettre un petit peu d'herbe, coriandre, persil au début, on laisse un petit peu pour à la fin. نزيدو الربيع، النص ديال الربيع. هاد الطاجين ما كيدارش، ما غنديرش فيه نهائيا الماء، نتوما غتشوفوا، وغير الخضره كتطلق هذاك لو جو ديالها. donc cette tagine on met pas d'eau, on va la laisser cuire sur feu d'eau et après le jus va être mis par les légumes. donc on va mariner le poulet. نخلطوا الدجاج ديالنا هنا مزيان. on va bien mariner. au fait la tagine on met tout au début et quand on va fermer on n'ouvre plus, on ouvre à la fin à la cuisson. الطاجين هذا غنديرو كلشي في مره، لان الدجاج دغيا كيطيب اصلا، وغنحطو عليه الخضره كامله، ومن بعد غنغطيوه عافيه مهيله وغادي يطيب لينا، ما غنحلوش عليه نهائيا. دونك غنزيدو البصله، ونراجوت لي زونيون، غنزيدو مطيشه. donc on rajoute les tomates coupées. on va mettre un petit peu d'herbe sur la tomate et les oignons. نديرو شويه د الربيع،
نديرو شويه ديال التبزيره فوق مطيشه والبصله. ابري بالتدريج غنزيدو الجلبانه ونغاجوت لي بتي بوا. Ça prend un petit peu de temps plus que les autres légumes. Pour dire que les légumes ils vont cuire à la vapeur. C'est comme si on les a cuits à la vapeur. من بعد غنزيدو البسباس ونغاجوت الفونوي. الطاجين البنات كنقطع الخضره كامله كيجي هائل دغيا كيطيب. Après on met la carotte. تعلمت ندير هاد الخضره هكذا مقطعه لان شحال هادي دابا شي 10 سنين هادي كان عندي مطعم هنا، كنت حليت مطعم، وهنا نصارى ما كيبغيوش خضره كبيره. الوغ تعلمت ندير خضره مقطعه في الطاجين وفي الكسكس aussi كندير خضره مقطعه. نزيدو بطاطا ونغاجوت لا بوم دو تير. نستفوها مزيان. Donc on va rajouter le reste des épices sur les légumes bien sûr pour qu'ils soient un petit peu qu'ils prennent le goût d'épices, parce que au fait les légumes ils vont cuire comme à la vapeur. غادي نحبس هنا et après غنزيدو هذاك الربيع اللي بقى فوق الخضره. دابا غادي نسدوه ندير فوقو papier de cuisson. Donc maintenant on va mettre un papier cuisson sur la tagine avant de mettre le couvert. Et soyez sûr, vous allez voir, si vous l'essayez, la tagine c'est très bon. Vous avez je sais pas combien de légumes, c'est agréable de manger des légumes. Donc غنسدوه بالبابيي. après غنديرو عليه الطايه، نحاولو نخليو البابيي مبرع. on met bien le couvert. après كنجمعو الجوانب هكذا. يجي بحال الطاجين مقفول. نديروها ابخي فوق العافيه البنات، العافيه مهيله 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 باش الطاجين كيطيب بشويه، كيطلق هذاك الماء ديالو باش كيطيب لحم دغيا وكيطيب الخضره. اللي عندها الفخر احسن، احنا هنا ما عندناش مالوغوزمون الحق نديرو المجامر، مي نديرو فوق العافيه مهيله. Donc on va le laisser sur le feu, mais vraiment doux. Et après, jusqu'à ce que le poulet est cuit, les légumes. Donc moi j'ai une astuce. Comme je vais le mettre sur le gaz, j'ai une plaque spéciale le gaz. Donc ça permet, ça laisse cuire le poulet sans qu'il soit grillé. أنا عندي هاد الصفيحة كنديرها فوق الغاز البنات، كطيب ليا الطاجين ما كيتلصق ما كيتحرق. يعني صفيحه ثقيله شريتها هنايا. نتوما في المغرب راه عارفين فين غتصاوبوهم. دونك كنخليو الطاجين ديالنا فوق العافيه مهيله حتى كيطيب ان شاء الله، وغادي نعاود نرجع عندكم باش نوريكم الطاجين منين يكون طاب باذن الله. توتالور بنات الطاجين ديالنا هو وجد. كنتمنى ان شاء الله تكون هاد الوصفه عجبتكم. غادي نوريكم كيفاش جا الطاجين بلا ما، وشوفوا لو جو اللي طلق، ما درتش فيه نهائيا الماء.
الطاجين ديالنا هو هذا. كنتمنى ان شاء الله يكون عجبتكم هذه الوصفه. Donc notre tagine il est prêt sans eau, il a cuit juste dans le jus des légumes. Donc j'espère que cette recette vous plaira. Donc n'hésitez pas à abonner à ma chaîne, comme ça vous aurez plein de recettes et à liker. Donc je vous dis au revoir et à bientôt. السلامة البنات ونقول لكم إلى وصفة قديمة إن شاء الله. Au revoir.